niye alkama mugu de uga dugu taala ubise ka mburu la beni miye ne mu ye ne mi sabu ni anga kado de ka dauma ni aka wa sira fana de alkama mugu ya ra ubise ka takula dla ko nawo ni alkama mugu de nyara amba fu aka na jigila amba fu vinimi sabu amba fu ka barka da وهل يأذن لنا أريد أن نطحن؟ أم فابي صان؟ أنا بنامي نعمله؟ أبي صان؟ إيه أكون إتنا جندي هو سبلا يوسف كو أو كميريا ولا أو كوسو؟ إيه أجوره رو أجوره؟ ما يجوج ماك؟ أم فعلا أنا بعمل ماك؟ أي يجوج ماك؟ هل يساو ما توبي أري؟ هل ما توبي؟ نعم توبي رافع كوب جندما؟ نعم توبي أري؟ سوى تري تامبولو اما سيوك درون شيان بري اني بني امي كان نيو فا اما سيكو ديك نوتي انتي سمالي مودي سرو انتي الكاما سرو نانا شيان بري الله اكبر ديو تاتو لاي ايه زليخا نانا كا سانا سوكونو سانا سو درابانا لانغولو سانا سو درابانا لانغولو ايه اي بولو بي aye bolo lafili bolo be morris ane show chegal anopis tia mifto miftis kate amun abana ubela ayu be lafili isan yusuf ka ala abode bato yusuf ka ala abode bato akoni tado abe chugomina nga abe kamiri aye la hala amunu ye yusuf la abola dege ka yusuf ka ala bato ne oye zulaikha akara tawhid tigiye allah kana binde allah asaguna amunu kuna amunu binen jane duguma idesera isa ke alaye kana alaye fi al-madi an aqsid al-mahbad li ru'yati amun wari temene na fone kungana yende bato gara mko songa se ka amunu ye funga na njo amuni nyefe de kasoro nga hamina ko faye folone ku maketende neti se akuma o fente se ka ubato funga na au nyekoro folo folo akumbe keti nga yusuf akunkera abe kuma kata e alama aga sango su kono yoro yoro abe se akuma ifete yusuf kuma kuma ife yoro be iba la mene ay wati bi ka somi ala yusuf ka ala mbe ika hadru yoro de la ko imbi koro ashuru bil wahda hatta ayyam min khalat ne ko beso mi ne kile ya de nga ni tle dama do ikon nana bi ka somi ka fo femere ben no fe halini ferelendo bi ka somi ka fo do re ben no fe de zulaikha ne ta don yusuf ka ala e mi en ta don la yumkinuni al qawl ba'd innani u'minu bik ntese ka fo ko ne ko ndalen bila ntese ko fo nga ne ko ni ba do ka fo ibe ne kerefe ifarle menga yusuf ka ala ne joro len kundo sabula kilen kun tolendo ya rabbi yusuf yusuf ka ala arju minka an la tadharni wahida ba nyini fe ikana ton kilena yusuf ka ala astawhishu min al ghurba awa nyina fe mbena ton men kilena ani fujununa si sabe na fo fiento ya fana adigara la koy adigara fiento ya la zulaikha abiga hakiri sigi soro abiga basigi soro ne bajigi ya ekoni ifara meneka si san ibika kuma yusufu fe yusufu ka ala ay ete kuma fe ay ay يوسف دي بكما كاتا ايما وانت تنظر الي غا افنا بافله ني بالا هو الان في حضرتك سي سان يوسف بي ني كورو دي ان لم تكون انت بقربي ابن كرفه بك سومي كافو يوسف فنا وفنا بيني كرفه نحن كلانا في حضره يوسف قال انني يوسف ام بيبي كرو شكرا فولي بي يوسف قال فولي بي انني يوسف ام بيبي كرو شكرا لك فولي بي
سابولا يبكي مغودونا يوسف كالا يبكي مغودونا نكا سودي بفيون يبالا كنوروني زريخا ابيكا لافيا سرو ابيكا ني باسيكي سرو على كهينا بكا نيشاما ايه نمت بلا خوف ووحش سيسان سيرانتينا توغني نينافينتينا توغني اشعر انك بكا سومي كما بي يوسف كالا يبنى كولوشي دي بكا سومي ايدي بنى كولوشي يوسف كالا بكو سومي سرو ولا تنام باسومي كافو ايتس نو ابدا يوسف كالا ايتس نو ابدا ايدي بنى كولوشي بكو سومي سرو الله اكبر ايدي بنى كولوشي ede bene kolashi aywa ni kan anaye otmana unana dutara da udani alkamai mubalaka alkamashi alkamas rola duguta ala unana ubika aywa muru labe ala duguta ala unana duguta ala unana بالانتظار يا غوبا كدما يا بكم مخن نكره ولوكا دو تعالوا منا تونانا نديناي دول مغو بيني نجلا ني دو تعالوا نانا وبيني نجلا كدو تعالوا نانا دو غلا مغو بيني نجلا وكدو تعالوا نانا وني الكمان نانا nga yakuba ka dimaya uluka dugu ta alaw mana de o ben yena jela ni dugu ta ala nana obeka ko dunu mise noku mako dufu dufu dunu mise mani o bala ko fo ka nyene je ni dugu ta alaw ka naliye ni dufu de e ala ni yahuda muso e ani laya yahuda muso o fanate nyuma fo woni yahuda be kile ata jigida heda ka fiu yahuda na muso be kile uten nyuma fo وبني انا جلا دغ تعالوا نانا لقد تاخر امينا يقرض بكم العوده اليوم اوكنانا سا لعل مكروها قد يبا سرو كو جوغو دي يو سرو كو اي الا تتسالين اي تي هرك ما فوا نيمو اي تي هرك ما فوا لا تبكي يا بناي كانك سي ساندي يفا بنا حالاتي ما يهودا موسو يجوغ ما فوا كي با سرو كو جوغو دي يو سرو ان يهودا بي كلي اوتي نيما بيسكي يا اوتي نيما فوا اي الله دولا مغوتو نيسو جالندو بي فاري فوننندو غا ياكوبا كديما يابي كامانا غوانا ياكوبا وكا دوغو تالا مانا دي وبيكا مين فوا فو دي ماكو دوفو اودي تيما ميسماني دونو ميسماني مودي كوسو مينا فبالامس عاد كان عن يوم كلو كان انا كاو سيغرا وهامينا يا غوبا هامينا لماذا لم تصبروا منو كوسو او ما صبري او بكنا نيونفه انت لو بنا واتي ميكنا بو ما كنا نتو هكا دوني لا لا هل نكو ما كنا تلي دمرو كنت نا واتي لا وري كوسو انانا نوتي انيو ما كنا اما تلي هكا دو ني كان انا كاتو منو كومبو نيما كما نغوا كيرا كما نغوا كيرا اللهم يا انتي على كما ادخلت السرور ابنا فنيسوجا يودو دغلا مغوتولا على نيسوجا دو نفنا كفاري افوس جمانا نكا مغو يكون لنيسوجا يا انتي على ايوا هنا توفلني تلي سبا دو نوري يوتي تلي سبا يوسف يو مرات تلي سبا دي كان انكا تو سيغرا تلي سبا دي كوفا يوسف بالبا فراولا ان يكون قد بلغ الديار اي سبا سرو سيراسو او كان ني تلي سبا اي ci sanga mo gobuna joro abu kunya ko jugure yansoro jango ere andu so rasul taraka ta azizi misrafe u bablo kuna ka jugma de yansoro u bablo kuna ko azizi misra ka jugma de kana au kana siram na yasina tiliya doni amita ku kulasa anga sina tiliya na yasina tiliya amita kula aya sina tiliya tobla ra unyeni tle sabare otmana o joro bula ya go bay ala wele ma to ni so jara alifana ka jama ya rabbi ala kula ni soja we dugta siraka sukora
ايه ني مبورو وكاسا دوماي دي اوو ني هاكلي ديجي عزيز بسرا كا دونايا مبورو لا ايه اكرا دونا ديجي نيما ردي اي هاكلي ديجي بورو لا امبا بتو كا بورو ملا بين ني هاكلي ديجي ولا اجل برو الخبز الذي ايوا برو ني مي مورانغو دوتي ايوا امينا كون ريلا دي اتو برو كلاما فلي اغادو لولا انهم اعطونا هذا طعاما نوكما ايواني الكما مبو انداما انكم منا كتغوري فنحن لا نحمل رحم مقطع اي واو بوتا مولو كتغ الكماشي انكم منا الكما جلا دي نيمي كوي والله على ما اغنى اي امبوفو كوي ويا واساني كوي داك الكما مبو داما اي امبوفو وي مو ين باي وما فسي كاني نوكما مرات لي سبا سان واسرا سيران اسو اي يهوذا كدو اي بروف لي كبابلو اي بورو فيلي كاو رهودا اي اكوني اني جكما بي بولندو فانت لا تتذكر ايتسو ما وريكا نيوما ايتسو ما فيو ايتسو ما وريكا نيوما كو سباتي فيو يهودا وكلي كافوني نيوما كدما ديمنا بورو فيلي نفتالي اكو با ناكو اي ايتليا ايتليا نفتالي يهودا وكلي كافوني نوني انا مدام او ديغرالا اي بورو فيلي يهودا يفتر ولدي نونو كان نيوما يا كال كما مبوغو فنا دوما او وكلي كو فو obelage le kuma foike kuyu marat le saba ne joye moro morias ane rodamundedo rodamun nene su yara yella koy moro morias e anteriba ibe munde kaya ne blara para do de la minku ye ka para ka koro e ne ku yoro ka jatiba la ne asan chamae ki baraj mede be ya كل الاخبار كباريا بلا جليا ابيبتا لبا تشكلني في يوزر سيف يوزر سيف كوبي بلا بعد لي رو ان انتوين ليس ورد الالسون في اي ننت مو دا طيبا دروكوي ننتوين بلا جلي دا مصر بلا جلي كون نانا هذا الاسم كان معلوم ننتوين نيكو ما دون ايكو ما دون كاسرو ما تو تا دون اي نيا كلا كلي تشو يا الله دي مسلما قال فانا اني كلا بك ادم ادي تشو منا بي الله تعالى بتشو منا دي الدنيا اولى علي بي ميسيسا نكو نبادو بيغر تيو فانا كنت نفانا كو بيدو كاسولا نيني في كيفتا نونا انا مشغول باداره سيسا او طيبه كو وادي بوتو لوكو اكبي كا كوري نينا بو زليخا دون اك اكبرا بي دي لم ارها منذ سنوات نما زليخا يني اسان تشاماي اصبحت السيده عجوزا عليا اكرم سكروني فينتوي هناك ابي وراين دلا ايه ني اكا سيغرا كوروري اعتادت الجلوس هناك ايه ابتو سكي افدي دي لم تاتي اليوم انغا مانا بي دي زليخا هاكي سيغي سرا وا دولا توحيد لا على بك نما وجيغا كا دوسكو سباتي زوب باسالي اوفلي ايه افونيا ايه اين العجوز العمياء متغربا في تو يمي ديا ايو بي اوا اكان بي زليخا اي ماكو اي ماكو اي ماكو لا لا اي اون تادو لم نراها اليوم او ما يبي لا يهم اه وباشي تعالى نبا سرو ني ربتا ني ني ري اها تيا كلو شيلا نبتا يورو ني ني ايوا زو يو سوغو سرو دو بالا كازولي خا ني ني زو فاساليو او فانا بينا تا او فوزولي خا يمو كوتو كاسيا كادو سرو دو بالا كا وازولي خا ني ني زو فاسالين نبارا تو يا الله زليخا ابيكا باسي كي سرو دوني دوني كم نا دونا توحيد لا اكاكو بيكا نيما جو اكو بيكا باسي كي دوني دوني كم نا دونا توحيد لا اي بولي وفلي كانيشي يوسف كعلما ابي بوتوك يوسف كا بوتوچو احكلي بمنا ابي بوتوك وچولا كو ابيكا كلوشي يوسف كعلبا نوفي ابا كلوشي زليخا ناكا غيتاري بنيونا زون باساليو وي ماي مي بكا زليخا يورونيني وبنا وفانا كاسوي ايوا ونا توفله زو باسالي نباراتو انتما ما تريدوا اوفلا ابي مونينيا عجبا حادثه السيده زليخا كوتيو زليخا كلاشي كلا دي اويا اوفلا توغني مامري ماو ديغون اوري لو توغني ما تورو باو تورو مو ابي مونكيا السيده زليخا زليخا فوشي تابولو توغني فوي تابو نابو داوما فوي تابولو توغني هذا مؤسف اكو نوباندو زوكاشي انا زليخا ما نيكي باريا اي كيباريا باي كابو يوزر سي فان فير اوا اوا اودو يوسف كيباريا تاما
تياميني كبرج مدي بيه إذا نجوي إيه ما تقول لين فلاودو منو يوم قعدت يوم ولدو كانوا تجالاودو أي أنا نيك بدي أبادي ده زليخة أي لا لا توم أفو كنتي جموسو زليخة كنتي جموسو أو كنتي جموسو زليخة أو تقول بلا جرينا فهي تيمبلو نبي فهم داوما تقولي فهم تيمبلو أو تيادو بيه يقدر سيفك أشيدن بالاكي يرانيني يقدر سيفك أشيدن بالاكي يرانيني إيه برا ولا كوي سيفك أشيدن بالاكي يرانيني أي نايا زوم فاسالي نمراتو امبيكا بارا لا كنتي موسو هل تكذبانك مع ابي كالون تيغي ديوا انا فو اودي لامينا كما ابي كالون تيغي او في كارا كالو اي تي كالون تيغي فلو فلو امبي تشين بولو دو يبولو يبولو كان كادو دا ماوتي يرو ولا ديرا بولا دي او بادو ني ني فين كامان داوما awka kibariya kalon tige maula ne chama ndama kalosi rafe anga bi foshi tembolo fa ana lam aud amliku shay foshi tembolo tuguni o nahnu mutaasifun otman andu suka shirendo alladhi kana yabhathu tembi balaki nyini o yeso rasinye mobade so rasinye mobade balaki nyini yusufu ka chide otman angata angata otman angata ay ay ojo akana ta ay ojo ay ojo ay ojo akana ta ay allah sa aud ay makono ko yusuf ka ciide bala ka yoro nyini zo passa le navarato no dimne mbu ko rasa e ala o dimne mbu ko ro tamani tiamini e dule ha ke dondoni ha ke dondoni ko yusuf ka ciide bala ki yoro nyini e ala abinabi zule ha ke dondoni ha ke doni doni ke dondoni anyete kula ble akara fiento ya dakile e fenta bulu ble amunu yiri moni fitini amunu fitini amunu fitini ya allah zulaykha ay fembeti imana yusufu tofaye yusufu taran yusufu nana ya bison yusufu to mana fo bison hasanan anyana aina huwa ufla bemi mafla ay sofa najlibu la liye kado dama abato kana ni jenye kana siga ibe kado dama folo eh ay ay nani kenye folo huma salima hadiya ay nani kenye ya folo mbeso kado dauma kutigi muso ante kenye kibaria dai tege ni makado dama de anto ke ay ala je inha hadiya ninde kadiya kado dagale amundiro amuri fitine benindi dauma mina ninde dauma ay nani kenye folo ko soro kamine eh we have boshi eh ala we have boshi sare ka ayo jo zon ujo zon uyashwe aywa aywa utara beru da munu ona akara tudi e buli mana ay ne ma buli ne ma buli wo ay ne ku beta refe kada refe wa awu ne ku beta refe e beta mu ke refe tabula ku so warba yiti kason ambiga faya tikason tabula mu so warba yin anya faya ke balaka yoro ni atikason amasega dala nan ku tawde fo nyala ebi kana ne defa ka bo sanga so lawa ntiga fam e ka be sanga so nyere ma ina na ne de yoronyini wa awona na e de yoronyini awo ina na e de yoronyini anyena awot mana chen ablakata ho ye horo ta ablakata ablakata ala ablakata e amuni yiri mani babulo de ay wote foye wote foye ne adama re mako tala amun yiri mani dama kata nae zo pasale ntara kwa kata eh allah uma do folo mako mindo dayti amun eh amun dama awalasti tabudina boto na ete amunu batoa la ay ne sisa yusufu ka ba mbode bato nte amunu bato de me yusufu ka ala de bato sisa عندما اخبرني انك جئت وكله كافوني كينانا كابو يوسف فافي كانا نكم نيويا رايت نياي بي امون دوما تابولا كو يوسف كاتيدين فليبقى ايه دونك فسي فسي بيت لك فرو باكو في فهما كاتب ويكالو تيغري ويكالو تيغري صحيح انني جئت نكون نانا كانا ايرو في ولكن ليس من قبل غا يوسف ما نتشيده يوسف ما نتشيما ايوا الله يا غوتي موسو الله دي وارولا كو يوسف ماشي يوسف كاتيدينته نتادو مني كوسو نيكومري كرو فلا بكا لافو كاسي دابلاسا ايه سبق
نجيما ديكاتيو نيكالون نوبي وبيكي نمبر كي جانفا وبيلا وبيلا يمادا وبيني كي جانفا درون يبقى فوندي تيكاي جيلاتي نينا يوزر سيفكا شيدي نانا نمو سمودي يوزر سيفلا نينادا نيوني نيفلا من نو داتو راتي يليكا ايوكتو ريسا موتي موسو من تكون اي جوني وعلامة تناديني بسيدي مونيكو سي بنو افرما كو كونتيكي اي كونتيكي ني تيبودي اي جوني نبي اون بي دونيا ام انك احد اولئك ولا افنا نمبراتو يمنو بين نغي منو بي يله كولون تشينا افنا يو دو يدي وا انه رودامون رودامون دو انت هو السيد رودامون من كل يغالولا ني دو كابنيشين فلو ني دو كو رودامون اين كنت رودامون اكممي لقد ذهبت الى المرسم نترى دغاندالا شيكاما عبرت زقاق الكبش الحجري ايوا فرايري ماي سغايري ماي بي يرمنا نترى كبريا نيني لكني لم احظ ngani mosi akibara so yusuwa akibari ala ne tarakele sirafe abe santambo ne tarakele ko yorola ngani gunta do mini soro ni la hala yala mutigi muso yusuf huwa alladhi fa'ala yusuf faranyo wadi kenade kuntu arju an tatamakkana min irshadi ne kumbaji ay kasaka yusuf la sema e yusuf ye chigodi kasoro ete yeli ke e yusuf ye chigodi la hajata lil batar ne magote nyela nga saka yusufu ye ane yekfini abene wasadro nga yusufu kasa sumusumu obene bo yusufu kasa nga sumusumu rudamun kashira hine koso ni yusufu ye dondola banyina fe akambla akaso seleke dola kirefela dola akambla ye mungoso nga soro akirefe kumabe ولا بسكا ايوا اكاسا سومو سومو يين دونغو دونغا اكاسا سورو نغانتي سي اكي وني يورو بكا جاون اي بودو تشوري كو يورو سي كو يورو كا جام ساسا نجد يوزر سي نيبنا سي اوكي كاسا يورو سي سورو انا لم افقد الامل نكون نيجي ماتيغي نيبا نيني ساعود اليكم نيبي سي كاناما ني كي براسو رومينا فينا يوسف كا كبارا ني اسو رومينا فاونيانا اي بيتيا كني كاكونا فوني دوانا او كانا جوروسا eh ne ka jigiya be dalin be ede ka awo besi kana ku digi muso besi kana eh allah rudamun ka bina yusuf ko nyaini rudamun zulaiha ko yusuf faranya wa de ni kalila eh zulaiha aywa rudamun de wulla sa abika yusuf ko nyaini rudamun abika yusuf ko nyaini اتعرف اين اجد ايبارا يوزرسيف مباشر يرمنا اين تارو انت افاندون رودامون او انغتا سوراسي فابي بانغايله سوراسي درو اكونغا كنه رودامون ابيكا يوسف كو نياني ابيكا نا جيغينو يرولا رودامون انا نا جيغينو يرولا نا سورا يوسف بي رودامون ابيكا يوروبي كاسي نوي كا يوسف نياني الم ياتي جناب يوسف يوزرسيف منايا وا اي امانايا هناك سيدي اه تابا هناك امانايا انغتا اه نيجي نو يورا يوسف تيا رود امون ابو يوسف كو نينا اين اجد يوسف ماسرامي اي فراني سرايف سوف تجده يبا تروني سرايف فراني في اهو اجل في ذلك الاتجاه اهو اني سي في لاما اهو انغتا رود امون ابيك يوسف نيني ورود امون ابيك يوسف نيني سباري سا سباري سا غونتي موسو سباري اي بورا توغوني دي لا اطيق البقاء انت سكاتو سوكو نو انت سي عندما اصل متاخره الى الميقات نينانا نيويلا ني ماتا جونا بيغا سوميكا يوسف كانو ما ابو نياكا سا دانا ikado jarabito yimba ijarabila mabuna ikanga faraka de watibe ruda munu mabuna ikwa so kabina finyana wa ruda munu kote eh nebe ka mako no kama nawa o abina ku yusufu bina mbeta ntisika tui allah amasika sigi angata amata
رودامون كيف كان ربك عسى نان يوسف ينينا مورو مورياس إبارة يوسف باس يرامنا أي بارو نيم عنو وبالا كتاب بتو كيرولا ويوسف يسانيو كمبي فهو ينوي ان يخطب بالناس ابينا كتبك مولاي بي بتغيرولا ابينا الله تعالى كلي بيدي بتوين بي ني اشيان فلوري امون بتغيرولا سوني امون كابتو ابينا الله تعالى كلي بيدي بتو الله اكبر بتغيرو انغتا اي واسان اسو يرولا انغتا بتغيرو سان اسولا بتو بينا كين دي سايوسو كيمي كالا بي مو بينا يوسو بلا كتبك الله تعالى كلي بيدي بتو لي بدامني سوما كابتغيرولا الله اكبر وكابتغيرو امون كو بانا امون تاتنينا tawhidu ore donaye suma ka poto yoro ore bina ke allah taala kilempe poto yoro youtube bina o daye labi youtube bina o daye labi otmana rodamune ki bara soro abina ta ki bara allah se zulaykha ma rodamun abina ta ki bara allah se zulaykha ma e zulaykha te e akoro to rakabo amaseka makono nike rodamun ay ki bara soro poto yoro youtube bina ta insisa abina ta kutuba ke kata allah taala kilempe poto سوما وكو بوتو رام نا الله تعالى كيربي بينا تا باتو ويرولا تاما تياميني اين انتما او بميندي ايه زليخا كوروتو راكابو ماسيكا سيغي ماسيكا سيغي ماسي موبي انوا سيده زليخا سيده زليخا انوتيكي موسو زليخا اين انت ايه بمي سا انوتيكي موسو زليخا ايه بمي ايه اوتي وتي ادو فورا يوسف بنا تا كوتوباك باتغير انغاتا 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 ايوا باتغير دافلي باتغير دافلي يوسف بنا ياندي كانا كوتوباك ياندي يورو كرا توحيد يوري امونو تينا باتو يامبلي يامينا كرا توحيد باتو كيرو دي الله اكبر الله اكبر يسا جمال لبنا يوسف بنا كما ياندي ككتبك ايوا يوسف نانا الله اكبر يوسف نا فرموسو اسينات ايه زليخا ايه زليخا نانا ياندي اني اشوف ريحا نبيك يوسف كاساسرو نبيك يوسف ايه يوسف برا سانغا سوكونو يوسف برا سانغا سوكونو مصر منسير باكا بالو مصر كيسي با انا ايوا غاتغادي باكا بالو مصر مربا انا كنتي كا بالو مصر كا حكينا دي لا با اني كوسو هورو هورا با يورتيف سانو جورو تيغي يكا بالو بسم الله جورو باتي يورتيف كا ايوتو ما جامو الله تعالى فولي بي اوكا او من يجا با تي فاروين يوسف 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 دولي خانا كنكا سانيا بي ماساي ماسامي ياكا جون بونيا جون كيلين كاباتو ايي او جون ديكه مصر ماراي اني عزيز مصر ماسامي يوكي سانيا بو علي سانيا بي ماسافناي ماسامي جورا باتيكو جاشي كو دوغيا او كيلين كا كوتا ايي ماجيغي اني اوا دوغيا فيني دوولا سانيا بي او ماساي اه ويون سورا كينا كينغا الله الله اكبر اه ني موتو وربان يا ابي حكما دي اي كاكو ني نيوا اي ني هاكين تا دون اي كوم فو اي افاموا اكابي كو دومي نا انا لاكي اجي مصر يا كامبي ادي ماون وهي قد واي باسر علي فانا كو يجورو باتيغي غا يبا فامو كافو ابي رافو ما بالي دو مين جاشرا مالك استعلم عنا تا موسو يكا كبري اني ني دي تا موسو يكا كبري اني ني مالك يودر سيف يا ماريا كونغا ايماغو نينغالي كي كاماغو يجيماي ايو مون دي يودر سيف لا كوكي نينغا انا نتي لا اريد سوى نتي فوسي نيني فونغا كوما يودر سيف ف لا حاجه ماغو ورا فوسي تيني مي فكا كوما ف دروند فقط ان تتحدث الى جي اه افدرا كوما يودر سيف ف اف اكوما دي الريح ريح اي ريح يوسف كاسادي بيا يوسف بيان يوسف كاسابي يوسف دي نتشي اخبروني معا انا فنينا مين بيورو بتا فنينا اشوب فيك يا ريح بكا يوسف كاسادي سوم سوم الا دي من انت اي جوني ما قرابتك سراج مري بين يوسف تشي انا ادعى اسينات نتوي اسينات ادي مسرا فرمسو دي ني ماذا تريد
إيه بمن ده يني؟ ماذا قال؟ أي من ده فو؟ أي من فو؟ نمي كم ما مكاني كوي ما مكاني؟ نكون نتغري كوا أسيناتي. أزيد مثلا فرموسو. يوسف فرموسو ده يني. يوسف فرموسو ده يني. يوسف فرموسو. زوليخا كيرينا. Mumbila sa munde asoro akirna Yusuf nimisabu Allahu akbar amran hadi sanawat e anya do wala abisa ndama do bo ngasa aya do ka fo yuter sif ye musofuru aya do limada lam tukhbi munde goso ima fae ka fo nde zulaykha e min jarab le yuter sif la e ni ba fo muso e tugo de ko ni jarab le be i jela ni muso ko fae tugo de aya la yini dron aka kuma ere fe nga kam na ya do ka fo e furu muso ne dron akirna ngotigi muso e zulaykha mbila sa e ngotigi muso e zulaykha ngotigi muso ana la adri ne ko ta do ne de la kaye yoro minna ama don ogunu ana ne hakila musoro min bituka na amma so gola de iba soro ode ni e na bika de man yini fe ko ni e bika min yini am so warban ne ta don la la iba soro ale do ala kulli hal tugo bela warauha raitama aya mna ka am mogo do ala soni ngana aya ta nai aka mogo do ala soni ngana Allahu akbar Yusuf abinata amun batuko yoro obina yela maka ke Allah ta'ala kirim to batu yoro tawhidu obina bla buli batu nona suma ka ko bana amun ko bana Allah ta'ala kirim pe o ka ko obina bla aywa batu la ni yoro ina amun ka batu yoro Allahu akbar Allahu akbar Allahu akbar Allahu akbar sumaw ubalaku labo kasula katanuye ubunu bla sansara kono kasula de jugumaw duguma kelaw criminalu ube ulure bla sansara kono ye holin hopye alikhmahu ladona ne khofuye kimoni ani apuki wala halaya beknyana aywa ukunguro nya sale ko la halaya blajire nya sabula kasokono la 20 masro foku gema bayala malewye alikhmahu ani khofu ani apuki ani kimoni holi hobi bitana yemi bitara akhatu ka sanga sola ya rekha akaya mariaye جاهزون جناب ان لا بنندو هولن هوب وانغاتا ان لا بنندو يوبلا سانسرا كونو كريمينالو ني جوغما كلاو بيبلا سانسرا من كونو يوبلا اودي كونانا الله اكبر جين دون كاچا الاخماه ني مودكم باتا كيالنا يكتا يا رب لا جلي انا نفمو فلني سانسرا كونو كريمينالو جوغما كلاو كا سانسرا كونو Holin hop. Ata'zan wadi. Ibe jandiya. An as'alaka. Ngini nga nyini ngali dola wa. Sa'ujibuka janaba. Awon bi jabi alikhmahu. Ibe saka nyini ngali ke. Bi ayi sababin. Sawu jima de koso. Amin hotib. Wana ma inafa awa wile tukum na ku akhnatun. Mwende koso ayal la nyini. Kukatana ya fende. Abina au kiri de. Sabula ajora kande kafo abuna au kiri awa duguma chama nyana mahu nyana sabula mahu ya foko amunu ko kumana ko amunu kunya alami ko ala nyana ma kundo ka kumana akhnatun befe kado amunu sera akuma chukodi akhnatun kanyi ngali nebina ajabi nga esa imi kunya aun teriye ni ya isedaka ke kere kuntigiye okera aun lika kofoli sawu ya aun reyi kofo mwede koso iya anto ankelena nahnu kunna nantadiru anku hakila ibina aun deme on
انا ما زلت اعبد حليسا نبي امون باتوكوي حليسا اوكا بنيا بيني يرو لكن يتوجب علي ان اطيع واجب دو غا خناتو لباتو فلو سوني غا امون لباتو سبول عليه على وديندي ناكيلا ايوا مصر فماو بلاجيني على تلانجاودي فهو حاكمي وعلي انك فماي علي مصر كا بلاجيني كا فماي فغاتو علي دكو من صميم قلبي انا ابي غونو غاسك او ديمري غا نتسلو نتسي نتسي افنك اي بادو مو بنا او كيريوا ناكيلا يودرسيف اي يودرسيف اتنا فرا او ندي كانتو تيوا اتفي كان ناو غوتو نيو ناوا يودرسيف اتفي كان توي ابوكي اني كيموني وغاتانو اي دومودو ابوكون دي كوكون نو كاسولا اوتي ماسرو وكن سيبو بلا جيلن بورا ونياسا ولا حلايا دوبيا كوسبا كو كينافو ما بايل مالو الاخما هو اني خوفو اني كيموني اني ابوكي اوفلني سانسارا كونو وا دوما كلاو كريمينالو بي بلا سانسارا مين كونو اوفلني اوليلا اوبناتا اوكيري الله اكبر ام بي الله تعالى كين بيدي باتو كاد باي وا كان نبا بلا جيلي كافو كا بركدا لولا فضل الله علينا لولا تعالى في سمانديا كنت انكا ام كنت نا دو كافو جليا بينا نامبل لبنك كان يشي اما ولا ندري ما كان ليكون ام تارو ان الله عليك منا كتو منا نو كنت فيو انظروا الى نهر النيل اي النيل باين لجي اجرا تشو منا كاجيبا ايضا الى المزارع اي فرو اني سنك يرو فنا لجي وبلا جلي جارا تشو منا اي انغلا هلايا كمنا كتيندي ني الله تعالى قدما كنت كثير من البلاد الاخرى دغو تشاما دغو دولا وبكنا دمني ني اوري في ولولا عنايه الله ني الله تعالى قدما كنت افنك الله لا كمنا كو الله هلايا نونا دي اشكروا ربكم ايه اياو تيجي بركدا او كافو كا بركدا كان نيماكا وحيث انكم لم تعبدون تلك الوحوش ايوا او فينا ما تلو جيرو اني لا بلاص ابو نو يبولي ناوتو باتو اوتمنا كا كاندي او كا نيشي الله تعالى كريم بري ماكو باتو نو باتو كي انما امرنا ان ايا مرياك امون باتو يرو كا دابي نبيلا اكاك الله تعالى كلم بي باتو يرو دي باغي الله تعالى ف على كان تسكو ف ناكا دوني نوريا دي على بركه دو اولا الله اكبر امون باتو يرو اكرا الله تعالى كلم بي باتو يرو يودار سيف كبالو يودار سيف كبالو اتمنى ينكر الله تعالى كلم بي باتو يرو بلوكو دبلرا امون كو دبلرا اي نيرو داموني ابي كاميري ودامون بي كاميري علي يوسف كلا كلالا ابي كاميري الله اكبر عليا ان اعتذر ايه مبيجو على كافوت نير لا يبي سيكات من كان يرد كوي ني فنا بيف لك افون كرمو دي ايه الله يوسف تاتلا كسولا ورود امون ابلا كاميري ني بلا جلينا جولي يوسف تاتلا كسولا الله يوسف رود امون دو دوا awo joro batigi ne dedo awo ruda mun dedo eh ruda mun dedo amiri jana amiri jana akara tugo rek momi ne kun do kele de la ay waka ka fa fa san chama neni holin hop am do kele de la san chama e manaka ka fa fa eh franka sa franka tugun ko franka yudar sif kabalo yudar sif kabalo yudar sif kabalo يودار سيف كبالو يودار سيف كبالو الله اكبر يعني امون باتوكو يوري وكيرا توحيد يوري وكيرا الله تعالى كلمه باتوكو يوري امون كو دبلرا امون تكنينا سمو بلاجي لترا كسولا سيسا وبنا اوكيري ايه زليخا فلي زليخا تاما تياميني اين نحن ام بيرج مديسسا وما هذا المكان ني يرج مدي هذا منزل جناب يوسف ني يوسف كاسودي انا جئت بك الى هنا لدينا انا ني يان كنت موسو انت اسينا ايدي اسينا تيوا زوجة يوسف النبي يوسف فرموسو على كان النبي ما اوا كنت اظن قبل الان اني لكم هاك لا كاكوني يعني يوسف يوسف نكم باكنو لكن بعد ما سمعت مي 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 كان موتو لا يك جو مسو مي فني اننا يجب ان نعرف افو انغا كانو كران ايري يورو
30 سنة سامبيسابا الدموع والأشواق كبني نجيلا أني كانونا 30 سنة سامبيسابا والفراق أيوا فرانيواني جليالا أقسم بالله إيه من كلني على إيه هذا العشق الشديد إيه كانين كانون إيه جلاني نسبرين ما هذا نسانيا ده لم يكن عشق إيه أي نجا كانوك نسانيا لنتا إنا فو أبينينا أتنجو منا نجا سانوك نجا كانوك نسانيا لنتا Eh, Yusuf de Korota Lendo Kafo Nemiye Junubu Tabaye Koneka Kana Kakanuye Nemangana Kanuye Yusuf Kasanu Nema Ana قد لوثت عشقي باتباعها Eh, Neka Kanu Nea No Ni Ni Dungo Labatoli Ani Ni Kanu Ko Labatoli وقد حملت إزر ذلك Wanedu Yo Junubu Tankola Koi أنت تظنين أنك تعرف إني أنا كافو إبنك أكو كلاما ني دقو منك 30 سنة سامبي سبا مو بالك أنجل كي ينطلو بالا 30 سنة من الكلام سامبي سبا كمولا كما من نابن لكري الشعور بالذل بكا سمي دغيالا سامبي سبا 30 سنة من النواح سامبي سبا مبكا شكا كله 30 سنة سامبي سبا بكا بوبولا هونا دولا كتا بولا ورلا ببول بولا سنة من الجري سامبي سبا ببوليلا كاسر ناتاتينا كان الجزاء الذي تحب ودكرا نكا سراي ميني ودارانكا ودي ينصر ودي صلات عليه إنما هو من مجلسي نبورا فهم كلاما نبورا كلاما يدي إيها جمسون نوري أكما فنينا نيودو دون نجا باشتة جو نينما بوي كلاما شيئا ولم أدري بما قلت نينما سكا دون دعو ميسرة في الماضي تمنى نكوني نينما دو جلكي تنكا سبب غفلة نجا فنعا دو مندو كوسو يوسف نجنا نا إيكو عليه أن يبرر سبب يوسف كان عن يفوليك مندو كوسو نجنا نا إيكو أي من كليكا كان أكما يوسف كان نينتو على دي قليلا سيدي إيكا سبب الدواني كنت كمسو مبتلك أنا أين ذهب جناب يوزر سيدي؟ يوزر تارا مين دي؟ سيسا أبي سالون با دي لا فاما يورو أبي سالون با لا يي تعالي معي ناكا فرانكا إيه أسينات أسينات دي سباري سا أسينات إي جو سا أسينات وأن ليوسف أعلم بالذي يوسف با دون تشوغو دي مي يني سورو هو يشاركني يوسف أبي كا فرام ووكا وكا حميولا ونوكا مسيبا ولا يوسف أبارك دونديتا أدوزكونا فمن نبي نفو كلو كامل فجونا أندوزكاسي لا مغوصو بيالا يوسف تنكي لنتاي نبي ناسك أفرى زليخ دروما سمعت أن نعمة كافو أمنو كنكرا أكو بكما مغوفة نيبي يواتي منا نغا أكو بيماكو نيتي يكما منا أتظن حقا أنا أمون وراه كهانا أمون يا أجاشرين دوغو أن ينبس بسكا كما كدكرني كلين فو يمكن خداع المخاطر ما غوان سان تو ما بسكا ولو نغان كو جانفا اوا كوسبه ني كو يكو مين كانو كوسبه هذا المقام غاجو رباتي انيونا يوزر سيف ما دسكي نغان حقيقة الأمر كو كو نمبو كوينا كنت أقوم بتغيير نيدو كوميكا مانغا يلما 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 كاسرو مبيكو كما موفة ويرادو لامين كاسرو آمون نيدو كوميكو كما ولا نبين كامي يلما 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 أوكم بكو با يلما موو ما موو باب لو كنا كافوكو آمون دو ألدو كمانا أنت رجل فاطن إيه جميع إيه هكيلك هدي إيه بكو دو كسبه لماذا لم تكن مدو كوسو ايوا ايكاني كودون ايما نيشي ادما دو دميما تكرار القول ايكادو كالون كما فولي كا تاغا سيغي على بانا كما كالو ما فو بان يري على بانا يري بدا ايكا كالونا كوي ني تورا كا فو يري بدا لا كوي وتكرارنا لكثير او انيا كالو مي فو كا تاغا سيغي اوري اتو اكو لا بانا فو ان يري نانا دالا كا فو اموني يا علي كوي كما ان حابي نافو تيغو من جيتي ميا وفنا بي ادم ادي لسي كا ادم ادي نيفيه كابوت نيما كوي مو كان نلو ما فنا بي فرا او كان ده هذا ما مو يمين لني او دي ني او ان غني ايو لا بارا درون ان سغو يالا دي الا ترون معي او يتلا كفر نيكا لا تختلف عن تصديقكم ايوا او بالك دا او كا كرو منا ني مو كان نلو ما ني بو فو ايه مو اوشي نالو ماوي كوي اكادا مو اينا اوكا كالو دي ايك نيي او دي ايك يا واتنيا دوغو مو اوما ناوكو يي اوكا كو داكي نكا كافو مو اوينا او با مو اوبنا روبنا فهمين تاو اسينات عزيز مصر فرمسو ابيكا جيني نيكا دون دي اسينات
اخبروها ان تدخل اي فايكو اكادون السيدة اسينات اسينات امغوتي جينا جينا تالي كاكولا اي اتاكادون اي سرادا ماكادون اسينات كاموسس ديموسو توحيد تيغو نيمو ديموسو سيدنا يوسف فرموسو عليه السلام اسينات ابي كانا دي اسينات كيبالي ابي انيا كان دي باجيا على كان نبي ما اكا حاجتو ني بانني عازمه سبلا نجولن باكاري ان اشتكي امره لدى بفي كاكا كود دباكاشي كتا فما يرو اخناتون يوسف مبكي اي دباكاشي فما يرو ا يوسف كا حاجتو دي افكا يوسف كو فوم مساكي ردي كا دباكاشي مساكي يرو هولين هوب ني مسابو ا يو خوفي أنا ألف ما هو كيموني أسينات بيرسو ما هو كاكيري دون دي دكا كيري إتو بلا دون ورلا لا يمكن التأجيل أي انتسي كا بلا دون ورلا انتسي كا صبر فيو انتسي فلنؤخر محاكمة أتمنى سو ما هو كاكيري أنغو سو ما يدوني أسينات هيا أسينات إكا كما أريد أن أعلم بفكا دون كيف يغفر لنا دي يوسف بنينا alemi ayashi belagelenke kabara ke misira kawe ku lafiya au farsugo nunni ko lafiya tugori abinyine kabo matulele muso min na korla na nyefiena abinyina ko tugodi mudo ko sanyina nako alajuzu allati tatahaddath yuka muso ramin ko fo kuntu li arifa ne badon tugodi sa fahya qad shaghalat ayna sugula hali nga sugula wa anti tashhadina ero ero sire ebo kalama hali ba yinga sugula kana li an ashidaha ne ba so adon ti gode anta kunta ta'rifu igun ba do koi imi mago do alade hiya allati rabbat alade yilamo naka kanuye san chama wa indama qaramat min al'ashq fi ni ikanu tasma minna dusuna no ya farib balajile jini ida ya ikatu yin kuma minna na ikanu ku tasma ya mena ikanu na koni ما هي زليخة منك بيز زليخة دي ما زليخة دي دو زليخة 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 دي دو دي كو منا كو انجينا ناكو اما مغو دوالا كو كا يوسف كيري اولا اسينات كوتي كا يوسف كيري مساكي يرو اي هذا غير ممكن انت سياكي كوي زليخة كانت من زليخة اكون كرام ما باودوية اكون تشكاني نفرو بابولو او سياكي نيه تقو دي عشقك هو اي كانو او دي ينين ساما كانت في انتظارك ثلاثين ابيكي ما كنو سام بي سبا جرت خلفك ابو الله اي كوفي سام بي سبا كابو بلغون نادو لك تابو بلغون ناوري لا فدفك بكل وجود ايوك ما بو ناكا صرف فين بلا جري ناكا فين بلا جري ايوك ما بو نوي وما كان منك الا ان اخطا ايكوني ايه ايك انتو يندي كما تصفين اسينات اي اسينات ايكوني سا هذا ليس كل الحق ننتك نيبي ايكوي كما بيتني ايكوي فجناب الحال فما فلاني قد خلصني قال لي انك شي ني اس انت نفلاي كابو كاسولا كاسومي اي وا زليخه نا تشي بوتي فاري دو كاسومينا كيف ان زليخه اي كافو تغمنا زليخه ني موسو تو ودبر يوتا يوسف يكادو كاسولا اتهمناه ويا تغماني جغما من ناتا كيفيو اعترفنا جميعا مسو بلا جيني جورا لا كافو ولي يوسف تونيو ولي اجافا وي كافو يوسف كاسانو واس اجيلي اون غاني جمره كولا نبل كوفي كاسولا دي نما في كولا يكفي زليخه زليخه ناتي ابو وهدر وكا الله تعالى فوكو بركه دا سبلا نمو نغا تاني مفشي كولا ثم ان اوكوفي ني كان لي ان اعلم ان تو دي نبا دو كافو مسو مكي مسو فلانا اي جمانا اي كونو كافو واتي يلما نا اوبلو aka ko yele maka kene ne gora chugodi qalaba dhalilatan eh akrama jashilin ya ka bunya kofe tajul ana ila shisa amago be hina de la koy e bado ne be hina ma ola katime bela gine ga e koni bodon sa asinat منذ سنين كم نسان جاما نموتو قربان ابالكا الا جاب اهل غسولا لعجز عن تقديم سبلا مسكا دي مدام انت سبلا تادو مقومين دو مسكا دي مكاي هولين هوب نيمسابو ان اذنتم لي فانا لا يجي عندي انا بس جاني ني بفرتا دو حكم بنو اي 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 فنحن كلنا ام بلا جلي اكن با دي بان يرو ان غني ما جي وارو لي ايوا تشولين ان غاي اه اه ني انا ني انا سأذهب لاحضارها بتا من انا اي او اتلي كان انا اي اه تانو في كانا ني مسابو كابتا نو في كانا الله اكبر اخناتون
يوسف عليه السلام مالك بن زعر وباكر في أثينات يوسف فرموسو وأكبر كيموني الإخماهو خوفو باكو في الله أكبر. أيوة يوسف ياسي جدي ها كوري واهيو تناجيجي واهيو بناجيجي دي واهيو بناجيجي يوسف كا يوسف تنا يرلا واهيو بناجيجي آكا الله تعالى بافية زليخة أيلا جبات شامار منيو أيوة أكا جنوبو بلا جلي كفر لا سيسا لمن يابادو ألاك لبانت يابادو عليك بمواساة أوتمنى زليخة كي كادمه اتخذ منها زوجة أكي إفرموسوي وعلم أن دعاءك إكادو خافو إكادو بجابي كنيشي أما فما عليك فشتيكا إلا الدعاء فيك دعوك كفنيني الله تعالى ف الله تعالى من بي عليك ودي إكادو جابي كجابي كوني إمانا من فعلي على بوك واهي جينا يوسف كا واهي جينا كا وحي كون دوا يا لك نبي نما كان امرا غريبا ايه يا مريا كبكو ما ديدو جاء الامر ان اقول يا مريا نانا كون غزلي خدمه واتخذ منها زوجا كون غا كان فرموسوي زولي خاموس غربا كورو كورو ايوا كو كا فرموسوي ري كو يا مريا برا على يورو ده نيم بالا ماولا ni yele ko de ko be de be yele la holin hope hala alimin te yele ayellanna kimoni be yele la takhidhu min hadhihi al'ajuz zawjatan ni mutagharaba kan in kay ifur musoye wa jangor lendo amangene انه امر الله الله تعالى مسكين بك يا مريا دي نمسوا وجيك جيوا رولين كونغا كان فرموسوي حاجه الى زوجتي نما غو جمر لا كان سي فرموسوي ورا ما كاسرو اي نيونا فرموسو تشاني ما بين مهما كانت حالي اكل الاهل ما نك تو تو اتنا سكا بون دابلوكا أشكر لنبي الله لك نبي ما نبا فوكا بركة دا حكما نوما لا أنا كان نويا لا هل ناصر زوليخة تيكاني دي فما كنت إلا قناعة إيه نكوني الله تلاك يا مريان نبا لا بطرور هل ناصر ما تيكاني نتفين فولا يا مريان نانا كوكا زوليخة فرو أيوة السيدة زوليخة زوليخة أنا نوف مغو وبكا جانيني أبا كوكا دو الله أكبر زوليخة واهي وديغنا كبار يالا كبو الله تعالى يرو مساكلين بي زليخة سام بي سبا ايوا كاشيلا اني كولي سام بي سبا ابي بولي بولا يرو نيفا ايوا ننتي نني سامياتي سامياي ابي كنما ابي بولي بولا فام بلا يلي سام بي سبا مو بالاكا لكاري علي ركلو بالاكار لكانا سام بي سبا ايوا مغوبك ما كلام وفاي لا لا بلا جنين يلا منا فكنا انيفي سام بي سبا ايو دك اكرلا كاكي مصور باي كانيفي غا دومو دو يوسف كانون ادو سكونا دوري بكا فراكا ايوا دونغا جا اسي باليته اي اسموتي زليخة اني نمي سابو اني تاما اني تياميني وبكا ناناي مسايكا باليكونا كسولا دومكا تيغربا وفرنية رود امون هولو نحب وباك رفة نيه خوفوي كيموني الاخماهو اني ابوكي الله اكبر دومكا جا اسي باليته زليخة افلكوي الله أكبر. إيه يوسف كبالي ده يوسف قلنا أما فامو. أني تيليك. أنا أمور يا يوسف. يوسف كسبني نولا. الله تعالى كان نبي نما.
يوسف قصب ننو ندى الاخماه الكيموني اسينات اسينات اني نفرتيتي ولبنا امنة مساكيرا فرمسو نفرتيتي اني يوسف فرمسو اسينات ولد فلني كامنة كالليلة الله اكبر زليخا كرم سفر ربي اكرولا كافري بوسون بوسو كانيفي وناتا بلا جيرين يوسف كانو وربي كجيري ادوسكونا اسينات هذه انت ني ايوا ظننت ان نكوننا ساتشرف نبنا كروتا سرو ني يوسف كوم نيويا دي على كان نبي نيما نكوننا ني يوسف دبنا نيويا اني تالو يوسف قصد سرى النولى الله أكبر أيوة. يوسف يا جري الله زليخة يوسف قصد أبا سرى النولى أن يكون تيليك نغا النو يوسف فلان فاسي أكبر ما توتلا أيا دوان من جولين بي عليكونا ني يوسف دي ala ka nabi nyuma ay ma jigi yusuf ye zulaykha ay ma jigi yusuf ye donka ja asibalite zulaykha aya buluda yusuf sena yusuf ka samara kama gaula kada annula allah akbar الله أكبر نكرا بيننا زليخة ني إريوا كنت أنا يوما دون دولا نكوني إيري أنا كل أنا نبيكوني نبيكرا إدي زليخة تجيان كنا تكوني نكرا إدي يوسف أنا تسألوني إتنيني نيغا كابونغا نفرما نفرو ترى يرمنا وا نبادون يا بلجل النفقاتي يوسف غاكو دلا يكا نفرو فوق أبا أنا تسألوني إتنيني نيغا كابونغا بنيا نيغا كورتا ما واترا يرمنا وا سمعت أنك أفنيته كل نعمه يو بلجل با نيكا سرى لفا ألا تسألوني عن إتنيني نيغا كابونغا تشانيا ما وا ونيغونا تشغو منا وا إتنيني نيغا ولا ألم العشق كانو ديمي أبو دوزقون يلي كاناني حمية وريك راس أوبيه أخبريني الآن أفنينا سيسان أين أصبح كل ذلك العشق؟ أكانو إمبلا جيلين أبي مي ذلك العشق أكانو إمبلاي سيسان أبي لقد حافظت عليه داخل أوا نعمرا ندو سكونا دي نيكانو إمرا ندو سكونا نياك مبوا نيغا صرفين بلا جيلين كانو إمبلا ندو سكونا إتي يا فاني ماوا سبولا نيجينا نايكو الله تعالى قال لي ني اور سيرانك دا ني ري اور كو سو ني ني ناي كو ده كافو ني ما مودو لا اوتي نيلا يوسف ادي بك نكو ما نورمال نو فني اي بل هو الحق الذي تفضل ني مسا الله تعالى ادي بك في سما ديك اي كا زليخا انت الان موضع سيسا اي كرا دالي مسكا مغودو يرو دي الله تعالى يا مغودو اله زليخة وماذا أفقد لأطلبه؟ إيه بمو جيني نبي فن ملي بنو تنبولو نبو جيني ده هو الأهنى بجواره نين كانو فن دي جيني فلن يا كرفة عبودا وأهلا نين بطو فن فن جيني سيطان نهدر لنبي نين بطو فن فن جيني كرنوي الله تعالى هي رجاء واحد نكال لن يكوني فن كلين دي رؤية يوسف يوسف يلي تحتاج إلى عينين بطل أوه أمه بي نيف لدلا نيف لمن بي يليك أملكه
نعم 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 فلن يعجز المعبود ديكا بوتو فين الله تعالى عليه تدس من المعبود اكو نيني ديكا بوتو فين ف نبي دعوك فان جرت مشيئه نجر الله تعالى انيفلا بيليك كوكا نيني بوتو فين ف نو يا الله تعالى علي يوسف مياكا كانو فين علي بي على ولي الله اكبر ايوا يوسف ايس يدك كاتنتر الله تعالى abina Allah ta'ala wele sema sa kama na kwa masa Zulaikha Allah ta'ala ka ka duwa wujabi ka anye noro akasika yelike Zulaikha kwa lte fosi yini kiengono alika nufen ubali kerefe alika batofen nui Allah ta'ala ye alika hadarulembe unyekoro entiki ala اجعل النور في بصر هذه ايه نجو موسوي نوروكي انيلا يا انتكي الله ايه انتكي الله كما ان ارت بصيرا نوربلا انينا انافو ايه نوربلا دوسكونا تقومنا نيلي مانيا ايه نوربلا انينا اكاسكا يليك زليخا الله تعالى هيني نيشلين بي اما نفرتيتي اخناتون فرونسو اخناتون مساكي أثينات كموسيس ديموسو الإخماه كيموني باكرفة يوسف بالك الله تعالى ويله سيمسا زليخة دوسكون الله تعالى ديا نورو نيلي مانياي الله تعالى كا أنيفنا نورو أكسكا يليك خوفو وبكنا أيوة أبوكي أنجبو كافلة أبكا تافان دوين فى وكبكو يلين دو وكبنا قوانين دو بالك فلليك